عزوز سلامتنا تقبلوا نايزا يوتيوب channel تعزبتي كم يتصنحوا نزقوان زدلنا زيناتات حيزولكم قريبا لكم نمكتالكم بخبر عدم كبرات تعزبتي بركتبوا حبريتاتات نابيتم مستصعانو اغديمو ملئتو يدما نوتيفيكيشن نهبت حكم زيناتات بوان لختكتاتلون نازا يوتيوب channel سبسكرايب بمقبار نايدول ملكت متواقع يترسعوم بريزيدنت أمريكا دونالد ترامب أبلع لإيران وتادراو سقمتي كوسدي بزبل تثبيت أبز قبرو لقوان اتازع عبيت مركب تعنت نفرت عالمنا زخونت USS جيرالد آر فورد كاب بحري كاريبيان نام خلاي مبرا كتمرش كمز تأززت تقليصم أزي بمجمرتا بيني وركتاي مس تزرقحة وتادراوي نتفتات مستاقد محجي أبتو زوبا عسكرا زنبرت USS أبراهام لينكن بمتنبار مراقبو أمريكا ناب كل تاكوس كيرلوم أزي سقمتي ترامب إيران أب نيكولوساو بروغراما حدش سممع كتفرم نمقداد زقابرو زولوم تعقد فيت تباهيلون ترائيلوم اتا مركب أبز حلفت اكمتي نيمنغستي نيكولاس مادرو نموداق أبز تخيدو وفري أب كاريبيان زتوافرت كوينام نام أخلاي مبراق موفارا دمام أب تخرت اتم محدار قلتو فلوت كامزولو زملكت كوينلوم أزي مست ترامب نمعرابا ونفك أخبي قدامنت مهاب زبل استراتيجيغا هاجراو دحنت زقاج ادما خوينلوم بريزيدنت ترامب ابزهابو مغلطي ايران مسمم محدارو ابسمم انت زي بتيحم صعبين وازيوم زسكحكح كم زخون اطنقيقلوم ابز قصل حدا ورحي ابسمم معك بتصحي قاليو قلطيفوم كسماموعي غبا كبلون وسيخو غليصلوم ايران امريكان ابز حلفه سومون بኦማና ቢለን بتزواوار زررب كم زكايرا زفلت كانت خونم قدما منستر اسرائيل بنجامين نتانياهو غن واشنطن ابلع لتيران اتغبرو صاطي كتحيل يصوعلهم نتانياهو زخون يخون سممع نبروغرام بالستيك ميسايل ايران نعطقات جوجلتات اتغبرو دغفن كتقالل كم زلو ناسميرلوم USS فورد كابسنا كتشعيسان حاموشن جميرا اب نطف سراح زلا خوينا اذا حدش موفار نسرحتنياتات زي تلمده نويح نطف سراح مالت كخونيم اتا مركب كساب معصاب تزوبا كتصنح مخانم كاواي تهوس توهابه وقعو مغلص يلن نابتخالي زينا مسن سجر كيم جونغ اون قال 13 عامت قالو تكايتو كم تخاون تقليتم مرحي سمين كوريا كيم جونغ اون قال 13 عامت ولادو تكايتو وراسيتو غيرو كم زمرته تكال سليا دبو كوريا فليتم اتتكال هاجراو دحنت كم زغلطم ابز غمغام نمبصح اوغعو مدلوات مركابن بزحات كونتات اب غمتاتيوم كيم جونغ اون ابز حلف مسكرم فلاماي ناي وصا هاجر مغشا مخانو زتغلص مبصحنا بيجينغ كمون ابز قربا اوان اب عبيت اغطاميتات اب غدنا ابو اخوينا مرعان غمز توهابو غداي مخاني نغر انتخونه بزعبا ابو زحز فلط نغر زي لخوينو اتتكال كيم جو اي اب موداتا ازورحي ابز كاد اخيبا غزا ودب ديساوت سمن كوريام كتركب ديا كتركبن زبل نمفلاطون بقربت كم زكتاتل غليصلوم اتاخيبا اب حموش عامت حدا غزي زكاد عبي بوليتيكاو تركبو خوينو مريحنا سلطان سمين كوريا نسدرا كيم سلسته ولدو زتم حلالف كون كلو كيم جونغ اون دما سلطانو نجو اي كمزو رسي امن جو اي ناي كيم جونغ اون بعت بيتون ريسول جون اتفلت انكو ولادم دتتقال دحنت كيم جونغ اون كالا عبي ولاد كمزلو كانت امنم ازو ولاد افلطو توهيبو يخون امرخا ببزحان سمين كوريا تراي ايفلتن قال 13 عامت كم زخونت زربلا سجن جو اي ابكتش 20 كتنا امغستاو تلفزيون نفلما وان ترايان يرم ابتو وان جو اي نيد ابو احيزا نبالستيك ميسايل سمن كوريا عدت تقبر نيرا بدحريو ابتو فلالي اغطاميتات مصابا كيم جونغ اون ون كتر جميرام نابتخالي زينا مسن سجر إثيوبيان سومالي لاندن حدش سممع كفرما قريبنا لوام اب قرب اوان كاب اسرائيل نفلما اوان افلطو هاجراونت زرخبت سومالي لاند مس إثيوبيا حدش سممع كتفرم مخانا ونافليت علم بريزيدنت رسم محدار سومالي لاند عبد الرحمن محمد إيروم مسينين ابز قبر حدش قال معتت هاجرو مس إثيوبيا سممع نقدن مقعزيان مفرام تدالو كم زلافليت لهم አዲስ አበባን ሀርጌሳን ቅድመ ክልተ ዓመት ናይ ምርድዳ ስምማዓት ፈሪመን መንባረን ይዝከር ኢትዮጵያን ሶማሌላንድ አፍልጦን መሃብ ሀርጌሳ ድማ ኢትዮጵያን ባሕረ መእተው ንኽትረክብ ዝብል ስምምዕ ነይሩ ይኹን እምበር ብሰንከቲ ስምምዕ ዘልዓሎም ዞባው ወጥሪም እቲ ስምምዕ ኣብ ግብሪ ክውዕል ኣይከኣለን እቲ ሕጂ ዘሎ ሓድሽ ስምምዕ ንግዲ معس كم زغلصون علاوه يكونن كالو سممعات كم زفرمون تثبيت يغبر از خمزيلن كلهم بريزيدنت سوماليلاند حسن شيخ محمود بشمن زي تقسون قربا بتهاجرات اسرائيل سوماليلاند زابو تافلطو يدغفالوا كبل كسيسلم ات بريزيدنت مس ابلندن اتركب غازيتا اشراق الوسات ابز غبرو قال محتت اتن هاجرات نربح انكبلم
እስራኤል ንሶማሊላንድ ዝሃቦቶ ኣፍልጦም ክምዝምዛ ይጽዕር ኣለዋ ክብል ከሲሱ ፕሬዚዳንት ሓሰን ሼኽ ኣብቲ ዘቕረቦ ክሲ ስም ዝኾነት ሃገር ኣይጠቐሰን ገለ ዞባዊ ሃገራት ነዚ ዕድል ተጠቒመን ንሓድነት ሶማል ዞባዊ ምርግጋእን ኣብ ሓደጋ ብምእታው ጸቢብን ሓጺርን ረብሓታት ከሰኻዓየን ዝደልያ ክብል እውን ተሰሚዑ ኢሎም ሹም ዝኾነት ሃገር ክጠቅስ ዘይደለየ እቲ ፕሬዚዳንት እንተኾነ ገሊኦም ነዚ ኣፍልጦ ውስን ረብሓ ዝረኽብሉ ዕድል ገይሮም ክርእይዎ ይኽእል እዮም ኢሉ ኣሎ እስራኤል ኣብ ዝሓለፈ ወርሒ ታሕሳስ ነታ ሶማል ከም ኣካል ግዛኣታ ትቖፅራ ርእሰ ምምሕዳር ሶማሊላንድ ኣፍልጦ ድሕሪ ምሃባ ብዙሓት ንሶማል ዝድግፋ ሃገራት ትካላትን ተቃውሞአን ገሊፀን እየን ይኹን እምበር ኣብ መንጎ ጎረባብቲ ሃገራት ሶማልን ኢትዮጵያን ኬንያን ክሳብ ሕጂ ተቃውሞአን ይኹን ደገፈን ብግልፂ ኣየርኣያን ናብ ተኻሊ ዜና ምስ ንሰግር ቀዳመይቲ ሚኒስትር ኢጣልያ ጆርጂያ ሜሎኒ ናብ ኣዲስ ኣበባ ከም ዝኣተወ ተገሊጹ ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ኣብ ዓለም ለኸ መዕርፎ ነፈርቲ ቦሌ እውን ተቐቢልዋሉ ዑደት ቀዳማይቲ ሚኒስትር ሜሎኒ ኣብ ንግዲ ኢንቨስትመንትን ጸዓትን ልምዓትን መሰረተ ልምዓትን ሕርሻን ምዞን ምትሕብባርን ንምቕጻል ንምጥንኻርን ዘለዎም ተወፋይነት ዘረጋግጽ እዩ ክብል እውን አብይ ኣሕመድ ኣብ ዘዘርግሖ ጽሑፍ ገሊጹሎም ናብቲ ናይ መወዳእታ ዜና ምስ ንሰግር ቀዳማይ ሚኒስትር አብይ ኣሕመድ ኣብ ትግራይ ኣዋጅ ህፁፅ እዋን ክእውጅ ተሓቲቱ ላዕለወይቲ ኣመራርሓ ሕወሓት ነበር ትግራይ ዞባ ኩናት ክትከውን ቀሪባላ ክትብል እውን ኣጠንቂቓ ኣብ ትግራይ ኣዋጅ ህፁፅ እዋን ይተኣወጅ ሻዕብያ ናብ መላእ ትግራይ ኣትሎም ክትብል እውን ተሰሚዓላ ማእኸላይ መንግስቲ ብህፁፅ ኣዋጅ ክእውጅ ይግባእ ትግራይ ሻዕብያ ዝንቀሳቐሰላ ኮይናላ ሻዕብያ ዶብ ኢትዮጵያ ሰጊሩ ናብ መላእ ትግራይ ኣትሎም ክትብል እውን ተሰሚዓላ ኣብይ ኣብታ ክልል ኣዋጅ ህፁፅ እዋን ክእውጅ ዝተሓተ ድማ ዶክተር ደብረጽዮን ብቴክኖሎጂ ክነጥፋኩም ኢና ዝብል ምፍርራሕ ካብ ወገን ፌደራል መጺናሎ ድሕሪ ምባል እዩ ኣፈ ጉባኤ ቤት ምክሪ ፌደሬሽን ነበርን ላዕለወይቲ መራሒት ሕወሓትን ኬርያ ኢብራሂም ስቕታ ኣሴራ ትርከባለ ወይዘሮ ኬርያ ብዛዕባ ህልው ኩነታት ትግራይ ማእኸላይ መንግስትን እንታይ ክግበር ከም ዘለዎን ዝሃበቶ ርእይቶ ድማ ኣዘራራቢ ኮይኑ ቀፂሉሎም ህዝቢ ትግራይ ኣብ ጎኒ መንግስቲ ፌደራል ጠጠው ክብል ዝሓትት ኬርያ ኣብ ጎኒ መንግስቲ ወጊና ህዝቢ ካብ ሽግራቱ ሓራ ንግበሮ ዝብል ሓሳብ ኣቕሪባላ ኣብዚ ምስ ወጋሕታ ዝተባሃለት ማዕኸን ዝገበረቶ ቃለ መሕትት ንዚ ሓሳብ ብምስማር ኣብ ጎኒ መንግስቲ ፌደራል ደው ምባል እንተዘይ ኮይኑ ካሊእ ኣማራፂ የለን ክትብል እያ ተሰሚዓ እቲ መንግስቲ ክምልሶ ዝኽእሉ ሕቶታት ኣብ ጎኒ ደው ብምባል እምበር ብምቅዋም ክምለስ ይኽእል ኢለ ኣይኣምንን ዝበለት እታ ፖለቲከኛ ህዝቢ ትግራይ ንሃገሩ ናይ ምጥቃዕ ጸሊም ታሪክ የብሉን ክትብል እውን ተሰሚዓ ሕወሓት ብዝተፈላለየ ምክንያት ንህዝቢ ናብ ኩናት ከላዓዓሊ ይፍትን ኣሎ ዝበለት እታ ፖለቲከኛ ስለዚ ምስ ፌደራል መንግስቲ ክንስለፍ ኣለና ህዝቢ ትግራይ መሪት ትግራይ ዓውዲ ኩናት ከይከውን ክንጥንቀቕ ኣለና ስለዚ እዚ ከይከውን ድማ መሰርዕና ነስተኻኽል ክትብል ኬርያ ተሰሚዓ ትርከባላ ኣስዒባ ድማ ሰላም ይሃልየ ዝብል ዘለኹም እቲ ኩናት ደው ክብል ኣለዎ ዝብል ዘለኹም ኣብ ትግራይ ሰላም ክሰፍን እንተደኣ ኮይኑ ብሕጋዊ መንገዲ ክፍታሕ እንተዘይተኸኢሉ ድማ ኣዋጅ ህፁፅ እዋን ክእወጅ ኣለዎም ኣብ ትግራይ ስርዓት ኣልቦነት ስለ ዘሎ ህዝቢ ንኩናት ዝኸውን ገንዘብ ኣውፊ ይበሃል ኣሎ ኩሉ ሰብ ኣብቲ ኩናት ክሳተፍ ይፅውዕ ኣለዉ ድሕሪ ምባላ ኣስዒባ ድማ ኣዋጅ ህፁፅ እዋን ምእዋጅ ከም ካልኣይ መማረፂ ክውሰድ ኣለዎ ክትብል ተሰሚዓላ ኬርያ እዚ ዝብል ዘለኹ ሉዓላውነትን ሃገራዊ ረብሓን ዘኽብር ኢለ ስለ ዝኣመነ ህዝቢ ኣብ ስርዓት ኣልቦነት ስለ ዘሎ ናይ ግዜያዊ ምምሕዳር ስልጣን መንዚዑ ብመሰረት ሕጊ ክመርሕ ስለ ዘይከኣለን ልዕሊ ኩሉ ትግራይ ሻዕብያ ኮለል ዝብለላ ክልል ኮይናላ ስለዚ ሰላም ንምርግጋፅ ህፁፅ ኣዋጅ ክእወጅ ኣለዎ ክትብል ተሰሚዓላ ኣብ ትግራይ ዘሎ ወተሃደራዊ ወጥሪ ስዒቡ ማእኸላይ መንግስትን ሕወሓትን ናብ ረባዓይ ዙር ኩናት ንምእታው ኣፍ ደገ ዘለው ድማ ይመስሉ ውድብ ሕቡራት ሃገራት ሓዊሱ ሓይላን ሃገራት ኣብ ትግራይ ሓድሽ ኩናት ንኸይውላዕ የተሓሳስቡ እኳ እንተለው ክልቲኦም ሓይልታት ግን ዝለዓለ ወተሃደራዊ ምንቅስቃስ የካይዱ ከም ዘለው ይዝሕበር ትማል መግለፂ ዝሃበ ኣቦ ወንበር ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል መንግስቲ ፌደራል ሰራዊቱ ናብ ትግራይ ይጸግዕ ከም ዘሎ ብምሕባር ብቴክኖሎጂ ክነጽንተኩም ኢና ብዝብል ይሕነዩ ኣለዉ ብዝብል ድማ ምግላጹ ዝዝከር እዩ እምበር ከስ ክቡራት ተዓዘብቲ ነዚ እዋን ዝድልናይ ሓበሬታ ዝመስል ነይሩ ብኻሊእ ዜና እስካዕ ንራኸብ ሰላም